السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام جناب۔ اچھا، اچھا۔ امید کرینداں ݙیکھݨ والے تمام دوست احباب ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں سارے کوں سلامت رکھے۔ اللہ پاک تہاکوں سارے کوں سلامت رکھے، خوش رکھے، وسدے رہیں، آباد رہیں۔ میرا نام محمد ثاقب، تساں ݙیہدے یوٹیوب چینل جیندا ناں ثاقب ولاگر۔ ماشاءاللہ ڈاکٹر صاحب کنے کھڑے تھئے، تک سارا مجمع کٹھا تھیا پئے، انہیں آکھے کیمرہ آن کر تے ولاگ سٹارٹ کر۔ میں آکھے ولاگ تھی ڳئے میرا سٹارٹ۔ تے ہݨ چاچا علی بخش خصوصی اعلان کرݨا چاہندے، تے او پہلے تساں اعلان سݨ گھنو، ول اساں اپݨے ولاگ کوں سٹارٹ کریسوں۔ جی ہاں، جی ہاں۔ ہݨ چاچا علی بخش، جیڑھا اعلان تساں کرݨا، اعلان کرو یار۔ جی ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ ساݙے علاقے، اچھا، اچھا، ساݙے علاقے موضع وال وٹ، تھانہ شاہ جمال، ضلع مظفر ڳڑھ دے وچ میلہ پیران پاک بخاری رحمت اللہ علیہ سالانہ میلہ تھیندے۔ ٻہوں اچھے اچھے پہلوان آندن۔ جی ہاں۔ اچھے اچھے حالات ہوندن۔ موت دا کھوہ ہوندے۔ اچھا، لکی رانی سرکس ہوندی ہے۔ اچھا۔ نظامی تے فیضو ہوری تے او روہی دی رانی شمو۔ اچھا۔ او ہوندی ہے اتھاں سالانہ طور تے۔ ٹھیک ہے سر، میں بڑی عزت مآب۔ اچھا، جیڑھا نا، ساݙے میلہ پیران پاک بخاری رحمت اللہ علیہ پورے آل ورلڈ دے وچ او ناں، ایندے ناں جیہاں ولی کوئی کائنی آل ورلڈ دے وچ۔ بے شک، پیران پاک بخاری ٻہوں وݙا ولی ہے اللہ دا۔ اساں اوندے زیر سایہ راہندے ہیں تے زیر سایہ لوک جیڑھے مدفن ہن، ٻہوں خوش نصیب ہن قبراں آلے۔ جی ہاں۔ اوندے نال دعا نال ٻہوں سارے لوکاں دے قبریں کوں ٹھنڈک پہنچدی پئی ہے، اللہ دا پیارا ولی ہے۔ بے شک۔ تے میں اے ݙسݨا چاہنا، انہیں دے سالانہ میلے دے دوران، جیڑھا نا، او ٻہوں سارے شو ہوسن، تے لکی رانی ساکوں خواہش ہے، لیکن نہیں آندی۔ ساݙی کوشش ہے لکی تاں آوے۔ جی ہاں۔ نظامی وی آوے تے نال او فیضو وی تے شمو روہی دی رانی، فلمی ایکٹر جتنے وی سرائیکی ہن سارے آون۔ جی ہاں۔ ساݙا موضع وال وٹ ٻہوں سارے حالات توں محروم ہے، سکولیں توں، کالجیں توں، ہسپتالیں توں۔ ساݙے ٻچے پریشان ہن، اساں خوشی کجھ لمحے ترائے ݙینہہ واسطے، ہفتے واسطے خوشی محسوس کرݨا چاہنے ہیں۔ ٹھیک ہے۔ لہذا ساݙا حکومت بلکہ پورے پاکستان نال اپیل ہے، ساݙے میلے تے آون۔ جی ہاں۔ تے وزیر اعلیٰ تک ساݙا پیغام ہے، ساݙے دربار پیران پاک کوں دی چار دیواری ݙتی ونڄے۔ جی۔ تے پیران پاک دربار کوں ایسا سجایا ونڄے، سوہݨا بݨایا ونڄے۔ اے ٻہوں پیران پاک اللہ دا پیارا ولی ہے۔ ساݙے لوک جیڑھے قبریں ڈیرے لئی پن، ساݙو ݙیہدے پن۔ جی۔ ولی کوں، سوہݨے دربار کوں اچھا بݨیسوں، مزار کوں، تاں اللہ راضی تھی ویسی۔ ساݙے پیو ماء جیڑھے قبریں چلے ڳئے، اللہ ہی راضی تھی ویسی۔ بے شک، بے شک۔ ساݙی خواہش ہے ایں میلے تے ضرور آوائے۔ جو لوگ میں ہک ناچیز دی آواز سݨدے ہوون کہیں حساب نال، تاں میلہ پیران پاک بخاری رحمت اللہ علیہ، ایندے وچ اچھے اچھے پہلوان وی ہن، اچھے اچھے لوگ وی ہن، میزبان وی ہن، میزبان ٻئے وی ہن۔ ہک خاص ہستی دا میں ناں گھنساں، موجودہ ایم پی اے 271 حلقے دا سردار عون حمید ڈوگر۔ ہاں، سدا بہار ایم پی اے، ہمیشہ قیامت تک رہݨ والا ایم پی اے ساݙے حلقے چ ہی ہوسی۔ اچھا آدمی ہے، نوجوان قیادت ہے، اچھی سوچ رکھݨ والا ہے، سمپل مین ہے، سمپل آدمی ہے۔ ہر فوتگی، ہر خوشی غمی اچ ونڄݨ والا، عام لوگیں کوں سلام کرݨ والا، پڳاں ٻدھواوݨ والا، جئیں میݙے ابو دے قل خوانی تے میکوں پڳ ٻدھوائی ہے، نہایت اچھا آدمی ہے سردار عون حمید ڈوگر زندہ باد۔ پورا وزیر اعلیٰ پنجاب ہی کوں بݨاوݨا چاہیدا ہے۔ سمپل آدمی ہے، سرداریں چوں ہے، لیکن غریبیں شریفیں اچ رہندے۔ بے شک، بے شک۔ خدا حافظ، ٻیا کیا حال ہے؟ سر، تساں نا اے عوام کوں نا جیڑھا ݙسے، تہاݙا ڈیٹ تاں ݙسی کائنی، تہاݙے کݙݨ ہاں، میلہ ساݙا 28، 26، 27، 28۔ 26، 27، 28، اݙو لکھیا کھڑے۔ 26، 27، 28، 29 دسمبر۔ جی ہاں۔ چار ݙینہہ دسمبر، 26، 27، 28، 29۔ ٹھیک ہے۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، اے ول تاریخ لکھی کھڑی ہے، میلہ سٹارٹ ہے۔ حاجی مظہر دی ڳالھ ملی نا۔ سردار عون حمید صاحب بہت اچھے آدمی ہن، ساݙے لوکیں ݙو نمبری کیتی ہے، اوکوں سارے ووٹ کائنی ݙتا۔ اساں معذرت نال موضع وال وٹ دے لوکیں نال یا معذرت کریسوں تے انہیں کوں معذرت نال پیغام ݙینے ہیں حکومت پنجاب کوں۔ جی ہاں۔ سردار عون حمید کوں نہیں سݙیندے پئے، ڈوگر صاحب کوں۔ اساݙا سر جھکا ہے، اساں پوری قیادت اوندے نال کائنا ہاسے عوام۔ ٹھیک ہے۔ اپݨے موضع وال وٹ دی۔ تے لہذا اساکوں حکومت پنجاب نال اے تعاون چاہیدا ہے۔ موضع وال وٹ سڑکیں توں محروم ہے، ساݙا مریض شاہ جمال پہنچݨ توں پہلے مر ویندے۔ جمپن، کھڈن، ساݙا روڈ بݨݨا چاہیدا ہے ڈیوالہ تک۔ بالکل۔ ڈیوالہ تک نہ بݨے، وال وٹ تک ساکوں ڈبل روڈ ݙیوے، اساں بھا لا ݙینے اپݨے آپ کوں ورنہ۔ ہاں، ساݙے ٻچے محروم ہن، پریشان۔ اے جیڑھا ظلم نہ کرو، تہاݙی اپیل کوشش کریسوں کہ انہیں تک لازمی پہنچیسوں۔ اپیل نہ پہنچی تاں میں آگ لا ݙیساں، الہی بخش، میں اپݨے آپ کوں آگ لا ݙیساں۔ اچھا، ٹھیک ہے سر۔ ہاں، اوکے، اوکے، ٹھیک ہے۔ برابر ہے۔ جیڑھے پنج ساݙے بزرگ پڑھے ہوئے ہن۔ باقی ݙیکھو، اتھاں کہ مجمع کافی زیادہ لڳ ڳیا ہے، چاچا الہی بخش دا ڳالھیں ہر بندہ سݨݨ آئے، تے لہٰذا اساں اڄ دے ولاگ دا اتھیں اینڈ کرݨے پئے ہیں۔ امید کرنا چنڳا لڳا ہوسی۔ اگر چنڳا لڳے تاں ول ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ کر ݙیسو۔ انشاءاللہ کل ملسوں نویں ولاگ وچ، نویں ویڈیو وچ۔ فی الحال ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔